تعالوا نضبط وياكم ريوق الطيبين. على الطريقة العمانية. ابو بديع، اليوم يبان ريوق الطيبين. اكيد. اليوم ريوق الطيبين. نبي ريوق اهل عمان قدامى. تعرف شو؟ ها. سمن. حلو. وعسل. زين. وخبز الدار. بس. بس. بهذه البساطة ها؟ بس. الله. كيف عليك. شلون الحين نشوفه نبي. وريوق الطيبين خبز الدار اللي هو الخبز العماني وعليه السمن العماني، اهم شيء السمن العماني، وتختم عليه بعسل البرم، عسل. هذه بس وصفتنا ها؟ بس. وعسل شنو ذي؟ هذا عسل برم، عسل السمر الحولي. شنو يعني حولي؟ يعني مكمل له سنة. شو يصير احلى؟ احلى والريحه تكون اقوى. تركز في الطعام. بس كذي ها؟ علي؟ بس. يا سلام. اباك تذوق وتقول. والله احس انه شيء يطق المخ. قول عليه بسم الله. بسم الله. عشان ما تنكسر. لا، ابا وحده. لا اخاف. خايف عليك. اوه. في المخ. بالمخ. اوه. بالمخ. قوية. برز ريوقنا. ولا غلطه.